داناسینا پرتوکان پرتوک آمارا نویسکار سعید اوچلو دناوروکا و پرتوکه ده وها هاتیه نویساندن. زاروکین چیاین سرهلدر این که هلبونا روژی زندی دکرن او بون. جیان آوان وکی دستانه که کون و گل کی تراژیک وکی کلامه که کذب شواد آدنگ بیجان و وکی سترانا چویکان آد بربانگی دبو. آلیه کیوی تم کسکو هشین و آلیه دنجی گور و غمان بو. تایبتی از زمان وان ایمه که کوکاوی دا کتبو ناف کراهی آخه بجنه بگوند و چاندنی را ببو یک مینا ستران عشقا خداوند دا سربلند تم بهنا دستان و هلبستان جدهات. گلک جاران خنجرین صدفی ین شارستانی دولت و چینان لسین گاوان آبهیز و فره کتبو. لهمبری وانی ریشین شارستانیه ین هوانه نتک چوبون و نجی بسر کتبون. آلیه کی جیان وان هر قرگرن، گوچبری، مشختی، آلیه دنجی دستان وجین برخودان و اوین بون. جسر چند قرنان و بو عشیر و قبیلیان بزک برچی و به حال کی پریشان دابون سر رین کوچ و سرگونه. دیسانجی جغیرت باوری اوین و برخودان آخوا تتشت کم نکربون. اف پرتوک جسه جلدان پکته. ده سال 2018 ده جوشان خانه آشلیر و هاتیه وشاندن. هجای گوتنه کنویسکار سعید اوچلو ده پرتوکا خوده به برفرهی باله دکشین سر دیروکا کردستان شورش سرهلدان و برخودانی گل کرد. هروها نویسکار سعید اوچلو پشتی نویساندنا و برهما هجا ده سال 2021 ده گهشت آستا شهادته.